سبحان اللہ۔ اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ فرمانا، سر عرش پر ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر۔ سر عرش پر ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر۔ ملکوت ملک میں کوئی شے نہیں، ملکوت ملک میں کوئی شے نہیں، وہ جو تجھ پہ عیاں نہیں۔ یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، تو عرشاں دے برزا شدگئے، سبحان اللہ۔ سر عرش پر ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر۔ موسیٰ علیہ السلام قبر لافا، قبر لانگو، قبر شریف گورا حضور سائیں لانگو کدو، فرمائتا، من دیتا رأیت موسیٰ یصلی فی قبرہ قائما۔ من دیتا موسیٰ علیہ السلام دی قبر لافا جکھدو نمازا پڑھگئے تھا۔ اعلیٰ حضرت سبحان اللہ صحیح۔ سر عرش پر ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر۔ ملکوت ملک میں کوئی شے نہیں۔ ملکوت آسمانا، ملک دنیا زمین۔ ملکوت ملک میں کوئی شے نہیں، نہیں وہ جو تجھ پہ عیاں نہیں۔ اے بابو، آسمان اور زمین ءَ کوئی ہمے شے جن کہ تے محبوب سائیں نظر آ رہا غائب بی۔ پچے کہ حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم آ ادا نشتیا، نشتیا برزا آسمان ءَ وٹا واجہ تو فرشتہ نگاہ کھت کن اور آسمان ءَ برز محبوب سائیں براق چکر روگا تا ڈگار شیرا حضرت موسیٰ علیہ السلام آ گندگا، بابو تئی نگاہ تار گئے، اللہ، اے حضور تئی نگاہ ہر کوئی شے اٹھ نے۔ اللہ سائیں ہما محبوب ہے نظر فرمائیں تک ہما گو واجنگا، ہما نشے نگاہ پیدا گا کہ دنیا ما نگندگا۔ سبحان اللہ۔